السلام عليكم ورحمة الله وبركاته أعزائي التلاميذ. مرحبا بكم في فيديو جديد إن شاء الله اللي عنا نشرحوا فيه. On va expliquer le cours, le volume d'un liquide et d'un solide pour les élèves du première année collège. Donc, on va commencer dans les situations liées le problème. Dans la vie quotidienne, يعني الحياة ديالنا العادية واليومية, la plupart des liquides que nous consommons sont vendus dans les récipients. يعني في بعض الوسائط. Donc le volume est indiqué. كيعطيوك le volume. مثلا الحليب كيقول لك انه الحليب واش ايترو ولا نص ايترو. les autres produits حتى هما كيقول لك le volume ديالهم. Donc comment mesurer le volume؟ بأي أداة نقدروا نخدموا le volume ديالنا. غنعطيكم quelques indications pour avoir les différents éléments pour calculer le volume. On met dans un bécher هو واحد الكأس اللي هو كيكون فيه des graduations, واحد التدريجات avec différents corps كما كتشوفوا هنا في هذه الحالة هذه. كيفاش كتلاحظوا انه الكأس هنايا le bécher est divisé par trois parties. فيه les trois parties. فيه واحد la partie en bas هذه. la partie en bas هذه كيكون فيها seulement les solides. هذا le volume ديال le solide. وهاد la partie اللي كتشوفوها اللي كيكون فيها لو ليكيد هذا لو فوليم ديال لو ليكيد. وكتبقى اخر بارتي هي خاويه فيد. شنو الي رومبلي دير كيكون فيها l'air seulement. دونك هاد لو بيشير الا قسمناه il est divisé sous trois volumes: volume d'un solide, puis volume d'un liquide et volume d'un gaz. Voilà, هذا le volume d'un solide اللي هو مثلا sont des farines ou du sucre ou du sable. Après le volume de l'eau et le volume de l'air. Quels sont les corps occupant l'espace intérieur du bécher? Voilà, نشوفوا هنا في هذه الحالة. هذا l'espace occupé par exemple par du sable, c'est un espace interne du récipient occupé par le corps solide. هذا occupé par le corps liquide اللي هو l'eau. وهذا occupé par le corps gazeux اللي هو l'air. Alors l'opération اللي غنستعملوها, donc le volume ديال le récipient occupé par le solide plus le liquide plus gaz. Voilà. On a le volume d'un corps solide, liquide ou gaz, c'est l'espèce ou l'espace qu'il occupe. Voilà, volume de l'air, volume de l'eau, volume du solide. Le volume de l'air plus le volume de l'eau plus le volume du solide, qui est le volume occupé par le récipient. Donc la capacité de récipient. Même la capacité, la valeur le récipient. Voilà. Capacité, c'est le volume maximum que peut contenir un récipient. Donc le volume maximum اللي يقدر يحتويه هذاك le récipient اللي يقدر ياخذ هذاك le récipient. Donc on a différents récipients اللي غنشوفوهم واحد شويه. Le volume des liquides et des solides. Volume et capacité, يعني الحجم والسعة. capacité هي السعة ديال le récipient ديال داك الإناء. Notion de volume et de capacité. Le volume d'un corps représente l'espèce ou l'espace occupé par ce corps. Il est symbolisé par V, ça veut dire le volume. Le symbole du volume ou V. Ou l'unité du volume ou le mètre cube ou là le litre. Plutôt le millilitre. Son unité de symbole international ou le mètre cube. Ou là le millilitre. Voilà la capacité de volume maximum que peut contenir un récipient, son unité exprimée
en litres. Après, les unités de volume de capacité. كنعطي واحد le tableau اللي هو هذا. Donc le centimètre cube عندها هو le millilitre. 1 centimètre cube كتعطينا 1 millilitre و 1 décimètre cube كيعطينا 1 litre. Donc le tableau c'est à revoir دائما كيتحط في les contrôles continus. Donc خص الواحد يكون حافظه. Convertir des unités demandées. Par exemple, on vous demande quelques unités. 1 décilitre, donc نحولوها 1 centimètre cube. نحولوها ل centimètre cube plutôt. Donc 1 décilitre فين جات décilitre هي واحد. نديرو هنايا 1. Pour compléter jusqu'à centimètre cube, on doit rajouter 2 zéros. Donc pour avoir 100. Voilà. Ici, pour 10 décalitres, فين décalitre هنا. Donc هنا décalitre غنبداو هنايا à droite. 15 0. Donc on met un 0 ici ou un 1 ici. Donc on a 10 décalitres. Combien y a-t-il de décilitres? Donc on doit compléter 2 zéros pour avoir 10 décilitres et pour avoir bien sûr 1000 décilitres. Voilà. Ensuite, on a aussi un décimètre cube. Un décimètre cube, ça veut dire 1 litre. Voilà, l'extrémité d'un décimètre cube, il est confondu avec 1 litre. Donc 1 décimètre cube ou 1 litre, c'est facile. Après, 20 cm cube, elle est confondue avec le millilitre. Donc 20 cm cube et 20 millilitres, c'est pareil. Voilà. Nous passons à autre chose. Quel matériel doit-on utiliser pour déterminer le volume du liquide ou bien du solide? Il y a plusieurs matériels, mais qu'il y a un matériel qui compris les matériels اللي نشوفهم هو اللي نستعملوه ديما pour les mesures du volume. عندنا l'éprouvette هو هذا éprouvette graduée هو اللي نستعملوه ديما في le volume. كاين Erlenmeyer هذا وكاين Fiola Jauger وكاين ان بيشير كنستعملوه في لو فوليوم ولكن غارمون ولكن في لي زيكزيرسيس اللي غنخدموهم سورتو on va utiliser هاد لي بروفيت غرادوي. عقلوا على هاد لي بروفيت غرادوي كيكون فيها دي غرادياسيون كلهم كيكون فيهم دي غرادياسيون ولكن هذه هي اللي غنحتاجوها سوفون. mesure du volume du liquide هذه اهم حاجه خاصها تكون عند التلميذ هو يعرف يحسب لو فوليوم دو ليكيد اي دو سوليد. دابا خصنا نعرفوا كيفاش نحسبوا لو فوليوم دو ليكيد. Pour mesurer le volume d'un liquide, on utilise des récipients gradués comme les prouvettes graduées كما قلنا هي اللي غنشوفوها tout le temps. Donc غنعطيكم une éprouvette graduée. Voilà. Poser l'éprouvette sur une surface horizontale. Mais يمكنش نحطوها sur une surface verticale ou sur une surface inclinée. Il est qu'un sur une surface inclinée, on va perdre l'élément اللي خدمنا عليه déjà, il y a la surface libre. La surface libre, خصنا نحافظوا على la surface libre. On ne doit pas agiter avec le récipient. Il y a éprouvette graduée ou la Fiola Jauger ou la Erlenmeyer. On ne doit pas agiter le récipient. Donc, on doit la poser sur une surface horizontale pour que la surface libre doit être en repos, qu'on déjà reposé, ou la lecture de la division exacte. Qu'est-ce qu'on doit faire? Donc, أول حاجة خصني نعرف باش غنمشي من تدريجه لتدريجه واش نقدر نمشي بدو ديفيزيون ولا 3 ديفيزيون. يعني من هنايا من لهنايا لهنايا ومن هنا لهنا ومن هنا لهنا ايسي خصني نعرف لو نومبر دو ديفيزيون. اول حاجه خصني نعرف هي لو نومبر دو ديفيزيون يعني من تدريجه لتدريجه باش مشيت باش وصلت ل 25 وباش مشيت باش وصلت ل 50. دونك خصني نخدم le nombre de divisions. On doit calculer le nombre de divisions. Qu'est-ce que je dois faire? Je dois choisir deux points من هذا le récipient. نقدر نختار 25 مع 50
نقدر نختار 25 مع 75، نقدر نختار 25 مع 100، نقدر نختار 150 مع 25، 150 مع 100. هنا كاين بلوزيور شوا، نقدروا نقولوا كاين 25 ولا 30 شوا ممكن ليليف يختارها باش يخدم لو نومبر دو ديفيزيون. ا مون افي نقدر انا نختار دو بوين اللي هما هادو. دونك اون دوا كالكولي نومبر دو ديفيزيون، نختار دو بوين مثلا 125 و 100. الوغ اللي خصكم تعرفوا انه ما بين التدريجه الكبيره للتدريجه الكبيره كاين 5 ديال لي ديفيزيون، يعني ما بين هنا ما بين 150 ل 125 كاين 5 ديال لي ديفيزيون. الا اختاريت 150 ل 100 كاين هنايا 10 ديال لي ديفيزيون، يعني 5 زائد 5 اللي 10. الا مشيت اختاريت 150 و 75 شحال بيناتهم من ديفيزيون؟ بيناتهم 5 زائد 5 زائد 5 اللي هي 15. الا اختاريت 50 و 150 شحال بيناتهم من ديفيزيون؟ بيناتهم 5 زائد 5 زائد 5 زائد 5 زائد 5، دونك هي 25 ديفيزيون. دونك انا هنا اختاريت 125 و 100 شحال بيناتهم من ديفيزيون؟ فقط 5 ديفيزيون entre 125 et 100. دونك غنختار اختاريت هاد لي دو بوين، خصني ناخذ القيمه الكبيره غنقص منها القيمه الصغيره. دونك 125 غنقص منها 100، دونك 125 moins 100 et divisé par هاد لو نومبر دو ديفيزيون اللي بين 125 و 100. غنقسمها على العدد ديال التدريجات ما بين 125 و 100 اللي هي كما قلنا 5. دونك divisé par 5 qu'est-ce que va nous donner 125 moins 100 كيعطينا 5. العدد اللي غنضربوه في 5 يعطينا 25 هي 5 كوا. عندنا هاد لونيتي ما نساوهاش، لونيتي اللي هي مليلتر بار ديفيزيون. هنايا ما تنساوش نكتبوا هنايا ديفيزيون. دونك ici عندنا 5 مليلتر بار ديفيزيون، هنا خصنا نزيدو ديفيزيون. بيان فوالا. ابخي دابا عرفت انه كنمشي بخمسه ديال التدريجات، دونك كنمشي بخمسه ديال التدريجات من هنايا باردون، يعني من القيمه السفلى لهنايا مشيت بخمسه. 5 زائد 5 10 زائد 5 15 زائد 5 20 زائد 5 25. غنزيد عليها الديفيزيون الاخرى 5 30 35 40 45 50. دونك هذه هي لا ديفيزيون اللي اساسيه. دونك 5 مليلتر بار ديفيزيون هو لو نومبر دو ديفيزيون. دابا عاد غنحسبوا لو فوليم دو ليكيد. الوغ شنو كندير باش نحسب لو فوليم دو ليكيد؟ عندي دو ميثود، جوج ديال لي ميثود، وكل تلميذ يختار لا ميثود اللي عجباتو. اول حاجه هي كنشوف لو نيفو ديال لو ليكيد فين واصل ليا. فوالا ها لو ليكيد فين واصل ليا في هاد لا فالور. عندي جوج ديال لي شوا، اما نخدم بلو فوليم، نقدر نختار يعني غنشوف هاد لو فوليم القيم اللي كيتواجد بيناتهم، كيتواجد ما بين 75 و 50. نقدر نختار 50 ونقدر نختار حتى 75. دونك الا اختاريت 50 خصني نطلع باش غنوصل لو ليكيد. الا مشيت حتى طلعت كندير بلس، والا مشيت اختاريت 75 خصني نهبط باش نوصل لو ليكيد. الا هبطت كندير مو. دونك هنايا في هذه الحاله نختار مثلا 50 لو فوليم مثلا 50. فوالا نختار 50 هي هذه. دونك باش غنطلع لو ليكيد انا في 50 وخصني نطلع باش نوصل لا سيرفاس دو ليكيد. دونك خصني ننقص، ندير عمليه ديال الناقص بطبيعه الحال. فوالا غنقص 4. علاش درنا هاد 4 هادي؟ 4 هي من 50 لا ديفيزيون، التدريجه الاولى، التدريجه الثانيه، التدريجه الثالثه ب4. يعني من 50 طلعت ب4 ديال التدريجات باش وصلت لو ليكيد اللي هذا درنا 4 ملتيبليي بار هاد لو نومبر دو ديفيزيون كنحطوه هنايا ملتيبليي بار 5. فوالا
qu'est-ce que je vais obtenir? 5 fois 4 il y a 20 زائد 50 كتعطينا 70 مليلتر. يعني هاد لا فالور ديال هاد لا ديفيزيون كتعطينا 70 مليلتر. نقدر نخدمها باوتر ميثود، نقدر نختار 75 او ليو ديال 50 نختار 75. غندير 75 وغندير ناقص حيت شنو؟ حيت مشيت من 75 وهبطت باش وصلت لو ليكيد. دونك ناقص شحال من تدريجه من 75 لو ليكيد؟ تدريجه وحده. ها هي كما كتشوفوا هنايا تدريجه وحده. يعني او ليو ديال 4 غندير واحد وغنضربها في 5. واحد في 5 هي 5 وغنقص قلنا 75 ناقص هذيك 5 هي 70. 75 غنقص منها 5 هي 70. كنلقاو ميم ريزولتا. دونك si vous choisissez 50 ou bien 75 c'est la même chose. إلا خدارينا 50 كنزيدو و4 وكنضربوها في 5. إلا اختارينا 75 كنقصو بواحد وكنضربوها في 5. فوالا هذه الريزولتا ديال لو فوليوم. ابخي عندنا لو فوليوم دان سوليد. هذاك لو فوليوم ديال سوليد بعض المرات نقدر نعطيوكم اشكال هندسيه اللي غنشوفوها في التالي ديال الفيديو. هاد الاشكال الهندسيه كنكونوا ديجا عارفين يعني لي ديمونسيون ديالها، سو كي في كنخرجوا لو فوليوم نيشان. هنايا هذا شكل غير هندسي، دونك ديجا خصو يكون عطيكم هنايا لو فوليوم ديال هذا الشكل هذا. دونك شنو كنديروا؟ هاد لو فوليوم عندنا لو ريسيبيون فيه دو ليكيد وعارفين ان هاد لو ليكيد واصل ل 60 مليلتر. الوغ اون فوا غنزيدو هاد لو سوليد يعني لا فالور ديال لو فوليوم ديال لو ليكيد va être augmenté. Voilà. Donc le volume ديال لو ليكيد عندنا déjà 60 millilitres. On va rajouter هاد لو solide dans le récipient qui contient du liquide et on va obtenir par la suite le volume final اللي هو 60 وزاد عليه واحد شويه. دونك كيقول لك في لا كيسيون ديال l'exercice calculer le volume du solide. Alors, qu'est-ce que je dois faire? Je dois calculer le volume final, يعني اللي خرج لينا à la fin, وكنقص منه le volume initial. Voilà. Le volume liquide plus solide, voilà, هو مثلا 74. باش نحسبوا le volume, on va utiliser la relation précédente كما قلت لكم باش نحسبوا le volume ديال le liquide. Après, pour avoir le volume du solide, on va faire la soustraction ديال le volume V2 avec le volume V1 اللي هي 74 moins 60 و الvolume اللي غنحصلوا عليه هو 14 مليلتر. Bien. Donc voilà, هذا هو le solide, le volume d'un solide. Pour mesurer le volume d'un solide de forme quelconque, on utilise la méthode de déplacement du liquide. Après, عندنا مثلا les formules ou voilà, des figures scientifiques اللي ممكن نحطوها في ان ريسيبيون في عوض هذاك لو فوليوم دان سوليد. وهنا ديجا كنعطيوكم لي ديمونسيون. مثلا في لو كوب نقدر نعطيكم سولمون لو كوتي اي فو ديتيرميني لو فوليوم. هنا نعطيكم لا لارجور و لا لونغور و لا اوتور و vous utilisez cette relation pour déterminer le volume. هنايا لو فوليوم ديال لو سيلندر هو هذا. دونك بي اللي هي 3.14 multiplié par R au carré اللي هو le rayon fois la hauteur اللي كتكون ديجا معطياكم. دونك هنا إلا عطيناكم سيلندر كنعطيوكم la hauteur et le rayon. فوالا و بي هي 3.14. كاين مثلا ممكن نعطيوكم سفير اللي هي واحد الكرة. لو فوليوم ديال السفير هي 4/3
pi à la puissance r à la puissance 3 fois pi. هذه déjà ما حطيتهاش هنايا. هي très intéressant. يعني كرة نعاودها le volume ديالها 4 sur 3 pi multiplié par r à la puissance 3. Donc le volume d'un corps solide ou liquide ne dépend pas de sa forme. Bien. Voilà. هادشي اللي كيتعلق باللو كور ديالنا. J'espère يكون كلشي مفهوم. إلا كانوا des questions, n'hésitez pas de me demander à propos du commentaire. وما تنساوش ديروا like ou subscribe et à la prochaine vidéo. Ciao ciao.